ناظرين ڪروڙن جا ڇيلا لکن جون ٻڪريون ڌاريندڙ گلابي نسل جي شوقين منگل خان بگٽي جو شوق ڏسڻ لاء خفتي ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان ايندا آهن تفصيل اي ڊي ڪنڀر جي رپورٽ ۾. چوندا آهن ته شوق جو ڪو ملهه ناهي. ڪروڙن جا ڇيلا ۽ لکن جون ٻڪريون ڌاريندڙ منگل خان بگٽي جو شوق به ڏسڻ وٽان آهي. پيرومل لڳ ڳوٺ منگل بگٽي جو رهواسي ناليوارو گلابڻ نسل جي ٻڪرين جو شوقين منگل خان بگٽي ڪروڙن جا ڇيلا ۽ لکن جون ٻڪريون ڌاري هن شوق کي هٿي وٺرائي ڏيهه توڙي پرڏيهه ۾ مشهوري ماڻي چڪو آهي. گلابي ٻڪريون ته مون وٽ آهن. جتي به ڪنهن وٽ ويندين ته اتي اسان جو نالو ضرور هوندو ته هي منگل خان ڪاندم يا انهي سان جو پر آهي. شوق هوندو انمول هوندو آهي. شوق ۾ ڪوئي ملهه ڪونهي. هي چيلو هڪڙي دوست کان مون آندو هينئر ماجد آريسر کان آندم شادي پلي ۾ ويٺو آهي. ائين سمجهه مون کي هن ٿورائتو ڏنو. يقيني ڳالهه آهي هن جو آئون احسان لاهي نه سگهندس. هر ڪفتي هن ٻڪر جي لاء ويو پر سڀن کي موٽايائين. مان ويس. اصل چيائين ته منگل خان کان سواء ٻئي ڪفتي کي آئون ڏيندس ڪونه. پوء آئون انهي وٽ ويس ته هن ملهه ڪونه ڪيو. مون هن کي چار لک روپيا ڏنا. پر ٻڪر ائين سمجهه شوق جي حساب ۾ 50 لک جو آهي. مون هن کي پئسا ڪونه ڏنا. مون کي ائين سمجهه گفٽ ڏنو هن جي. گلابڻ نسل جي ٻڪرين جي هن خفتي سنڌ جي ڪيترن ئي نمائشن ۾ نمبر کنيا آهن. ٻڪرين کي کجي، ڪڻڪ، ڇونهارا، پلڙا، جنتر، لوسڻ سميت کير پڻ پياريو ويندو آهي، جنهن سان ٻڪريون خوش ۽ صحتمند رهنديون آهن. حساب ڪونهي ان به کارائيندا آهيون اڄ ڪلهه ان جو مڻ ڇويهه سو ۾ وٺون ٿا هڪڙي ڏينهن ۾ ائين سمجهه منهنجو ٻڪريون مڻ کايو وڃن ۽ ٻيو کجي جو چوهارو به ڏيندا آهيون ٻٻر جو ڦلڙو ڏيندا آهيون ٻٻر جو ٽاري ڏيندا آهيون اسان نمبر به کنياسون ۽ وياسين سائين حيدرآباد هٽڙي بائي پاس ۾ وياسين عمرڪوٽ تي وياسين هيڏي گهوٽڪي وياسين وري تلا شاهه جام صاحب هيڏي دينپور معنيٰ گهڻا ميلن تي اسان ڪاهي وياسين اڄ به ميلو ٿيندو آهي ته اسان جو دل چوندو آهي ته ٻڪريون ميلي تي ڪاهي وڃون. ٻڪرين جي خفتي Mangal Khan Bugti Awaz T V news سان ڳالهائيندي چيو ته گلابڻ نسل جو شوق مون زنده ڪيو جنهن سان روزگار به سٺو ٿئي ٿو ۽ شوق به زنده رهندو اچي ٻڪرين جي خفت سان ملڪ ۽ سنڌ جو نالو روشن ڪرڻ چاهيان ٿو ڪيترن ئي ملڪن جا شوقين رابطي ۾ هوندا آهن. ۽ انهي سان گڏوگڏ پنهنجو روزگار به آهي پر اسان چئون ٿا اسان پاڪستان ۽ پنهنجي سنڌ جي عزت جي لاء اهو شوق ڪيون ٿا اسان انشاء الله انهي شوق کي اڃا به زنده ڪنداسين وڌائينداسين ڇو ته اسان جو پاڪستان جتي ڪٿي ويندا آهيون ته ڀلو جيڪو مال آهي اسان جو پاڪستان جو هوندو. منگل خان بگٽي جو شوق ڏسڻ لا ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان خفتي خفت ڏسڻ ايندا آهن ڪئميرا مين خاڪي هوش محمد سان گڏ A D Kumbhar Awaz T V Sanghar.